امڙ تون ڀڄي وڃ وڏو ظلم ٿي ويو آ. خان بهادر خان وڏو فيصلو ٻڌائي ڇڏيو آ تون ڀڄي وڃ ڀڄي وڃ. ڇورا چئين ڇا ٿو بڇڙا ڪنهن جاء جا ها ڪهڙي ڳالهه ٿو ڪرين مون کي اهو ٻڌاء تون ايتري دير هئين ڪٿي ڪٿي پئي ڌوڙ پاتئي. سردار خان بهادر توکي سانوڻ فقير سان پرڻائيندو. نوڪري ڪرڻ عيب ناهي سوڍا پر غلامي ڪرڻ عيب آهي. تو جهڙا جوڌا جوان ڪنهن جا غلام ٿي گذارن اها ڳالهه ٺهي ٿي؟ مون کي تنهنجي هٿان پنهنجي محبت ٺڪرائڻ جو به ايترو غم ناهي جيترو تنهنجي غلامي جو سوچي ٿيندو آهي. مان پنهنجي اندر ۾ بدلجڻ لڳو آهيان زينت، ان لاء مون کي تنهنجي مدد جي ضرورت آهي. مون تي ٽوڪ ڇو ٿو ڪرين سوڍا؟ مان پاڻ ويچاري هيڻي ۽ هيسيل ڇوڪري آهيان. مان تنهنجي ڇا مدد ڪري سگهندم؟ جيڪڏهن هٿيارن تان زنگ لاهڻ جو ايڏو ئي شوق اٿئو، مسڪينن کي ڇو ٿا لوٽيو؟ هلو نه مون سان. بجار خان جي تجوري کي سڄي گيلي ٻوهاري ڏيو. هلو. چٻڙ خان، اڄ مان توکي اهڙي خبر ٻڌائڻ آيو آهيان جو ٻڌي دل ٺري پوندئي. مون تنهنجي ٻارن جي واٽ ڳولي لڌي آهي. ۽ سڀاڻي وڃي انهن سان ملندس.